عليهم رطني. انا حيل استلي بلي رطني، ومن الما يعرف الهين 7 مرات يرذني. انا عشاق لي حسون اللي يحسون اللي يحسون، احس بيهم جزء مني. اموتا على البل نظرات يفهمني، ويغثني اللي يحط روحه بسالفة تخصني. روحي درب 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 ما مسحوق، وبس المثل يندلني. ما مسحوق روحي درب ما مسحوق، وبس المثلي يندلني. احاول اضحك ويا الناس بس دموعي تفضحني. انا المعذره الهوسه تخص روحي بس. احاول اضحك ويا الناس بس دموعي تفضحني. بشر متعوب من دنياي، صغير وكاشخ بحزني. انا مو سد ربيع القوم ويا اللي يهزني. نعم كفو منك. انا مو سد ربيع القوم، مو ياهو يجي يهزني. حكي العين ما مفهوم، وانا سوالف بذني بذني. انا المبيوق عافيتي، احساسي الباقها وحني. يجيني مهندم ومرتاح، ويبي كل شي يعرف عني. يطق بالسبحة ويسولف وينشد علي لجمني. وين القاه اللي يعرف النايب هاي سوالف ايش يعني ايش يعني؟ وين القى وين القى وين القى وين القى اللي يعرف الناي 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 ماي بهاي بهاي سوالف ايش يعني؟ عمي وانت يا مهرم زراب، ليش الناس تلوم الناي وانت يا مهرم زراب؟ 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 ليش الناس تلوم الناي؟